هڪڙو استاد هو، ماستر هو، منهنجي سائينء جو فقير جو مشورن واري سائين جو، پوء پاڻ فرمايائونس نماز به پڙهجانء، شريعت تي به هلجانء، دول جا ڀت نه کائجانء، چئي نه سائين، پوء ان جي گهر واري هئي شڪارپور جي پاسي ڏي، اوڏهين جيڪو آ، هي ويا، انهن جي جيڪا هي شادي هئي، ڀاء جي يعني هن جي گهر واري جي ڀاء جي شادي هئي، پنهنجي گهر واري کي وٺي ويو شڪارپور. هاڻي اتي جڏهن شام ٿي ته انهن دهل ڪيا. اوهان توهان ئي نٿا ٻڌو هيڏو اهي ڪنڊ وارا اهي هيڏي اسان کي ٻڌو ئي نٿا پاڻ ۾ ڇو ٿا ڳالهايو هيڏي ٻڌو نه. دهل ڪيو. هاڻي پراڻا ٽيم تي سواريون نه هونديون، ريل سواري هوندي. ان جي باوجود ان فقير چيو ته جڏهن هاڻي مشورن واري سائين جو فقير ٿيو آهيان ته پنهنجي مرشد سان نڀائڻي به آهي. اسان وري ڪيئن نڀائينداسين؟ هل ميرا مرشد ويٺي نماز نه پڙهندي؟ مرشد چوندا نماز پڙهو نه، ذڪر ڪيو نه، ابا ڏاڙهيون ٻار کي نه ڪوڙيو نه، ٻيا ڪم سڀ ڪو به چوڻ نه وٺندا ابتا، باقي ڪاٿي ڦاسندا، سائين هڻ ته دعا ڪر ته ڇٽان. ابا تون به ته پنهنجي مرشد سان نڀاء. هن چيو، مان مرشد مشورن واري سائين کي ورتو آ، مان کي پنهنجي مرشد جي ڳالهه مڃڻي آ. هن ڇا ڪيو، پنهنجي گهر واري کي سڏيائين، چيائين، مان هي نه ڀت کاوان نه ويهان، هنن دهل ڪيا آهن. هن جي گهر واري چيو ته ٻڌ منهنجو ڀاء آ، مان ڪيئن ان جي شادي ڇڏيان؟ چي، تنهنجي مرضي. باقي مشورن واري سائين روڪيو آ، مديني جي سائين جي منع آ، مان سٺو چوانء ٿو، ڇڏ شادي کي هلون. مائي نه هلي، هي موٽي ويو، ٻه پٽڙا ها مائيء کي، ائين ڪلاڪ به گذريو، هڪڙي ڇوڪري کي الائي ڇا ٿيو، ڦهڪو ڪري وڃي ڪريو. ڦٿڪي پيو، ڇڙيون پيو هڻي. ادا مامن کنيس اسپتال کڻي ويا. مائي پويون رڙيون پئي ڪري، سمجهي وئي ته مرشد کي پٺي ڏني ٿم. سچو مرشد آ، ڪامل مرشد آ، شريعت تي هلندڙ مرشد آ، مديني جي سائين جو عاشق مرشد آ، رب جي خشيت رکندڙ مرشد آ، مان کان غلطي ٿي وئي آ. اتي عرض ڪيائين او منهنجا مرشد مان کي معافي ملي. منهنجو پٽ مان کي اما اما ڪري سڏي، مان توبه ڪئي وري دولن نه ٻڌندم. شرط ڪهڙو رکيائين؟ اما اما ڪري. ڇوڪرو بيهوش، ڇوڪري کي کڻي ويا اسپتال، اتي سائين ڊرپون لڳيون، انجيڪشنيون لڳيون، وڏا علاج ٿيا، ڇوڪرو هوش ۾ آيو، ڇوڪري اکيون کوليون، ماما مٿئون بيٺا آهن، پنهنجا مٿئون بيٺا آهن، ڪنهن سان به نٿو ڳالهائي، وات بند آ، چپ آ، ڊاڪٽر چيو کڻي وڃوس هاڻي ٺيڪ آ، جڏهن هن کي گهر کڻي آيا، جڏهن پنهنجي امڙ کي ڏٺائين ڪرڻ لڳو اما، اما، اما.